نحنا كم تقادلتي وكم أبلات سراوي تجراي بالحي شاف نايتي ناي حزب تجراي ناي مخاته حيلنا بالحي شاف نايتي ناي مخاله حيل خوينا باستفل عليه من قد تودينا أب حزبنا ذهبنا الأخ نركب نايزي ناي مخاتنا والناس نعت التحساسبا ناي بوليتيكاو صريت ناي نخلو زم عراري زهنز ملك إذا حز بوليتيكاوي التحساسبا خاي بوليتيكاو التحساسبا ها حزب المنجستن كاب ذهب كالو أخوي زبقس كاب تقالو سل علامة يزبقس كاب كتساخو عز دلها علامان كتساخو عز دلها لأخون يزبقس علامنا لأخنان كأفلج خالي من نبهجو نجاريل نحنا نبهجو سلام زلوا زي قطعتا كابستفلا ليو بفعل مكران مدففان كان زولدو كان زفترو استفلا ليو أب حزبنا زفتسم مكراتاتن كابزين أز وصلت لعلاو خبرتاتا تاريخاتا مورالا قانقا بحلا حلف وعزة أتغلالا استخبره من النتا الرقاقيس أتنبر تقراي من مسراج زين مفتصام إنا واقع نخفر زلنا زين مفتصامنا لأخو حزب حزنا بقدمي تسلفنا زلنا زل أخوزي صنعتي تيوي زل الأخوزي نقحتي تيوي زل أخوزي كوميتمنتي تيوي زل أخوزي حبون مورال تصفان تعواتا يزخون التحساسبا سعارا يزخون منفسي تيوي سلا زخون إنا بتعمل بزحات حيلتات بتعمل بزحات بتكنولوجي نايت زبنو تكنولوجي زفرهم عتقتات تعطيهم كتفونا بيتي زخونا نايدقن نايوشتنا عبيت حيلتات مكيتنا اتشع تفطير زنبري تقارون اي مدفعنا السلال فاتات بتنتنا بيلنا اب زوانا اب مأخلاي مبرا اب قرن افريكا حدشت السلال فاتاتن حدشتي ناي سلالفا لوطتاتن كموص زغبرنا زي ناي عالمنا ناي بوليتيكا تنتنتي فلطويم زي ناي عالمنا ناي وتادراو تنتنتي طببتي فلطويم نحنا بدم زي خنستماقرو نخلينا زي خنتنتنا نخلينا بحق ناي بحق ግን مختن قالسن ناي هلونا مختن قالسن حزب تግራይ أب زوانا أب كبابينا مسرت أو ذقنا نايسال الفالو تسات كمتسجي أتي كلتشحن عسر تسلستن تجارون مدفع أب كبابينا تفتير زنبرة ناي هاجرات السلالفة أيكون نزل الحج خالي السلالفة يتفتير زل زل السلالفة زي ماني فتير وبمنتاي تفتيرو حزب تجراين هلونو بزخف الواقع استفتره حدش السلالفة زي فتيرت مختنا هلونا نازل رجاجة مختينا غيرنا هلونا نازل رجاجة طرح زي كونس كبابينا أب هلونا ناز فترة وتصعنون هلونا نمدفع زجور ومسبسابن زبتاتنا مختينا غيرنا سلز خنينا والبورتاليا تفريمو تحجي تفكير زلفا السلالفاتات استقل بابت السلالفاتات كفتر غيرنا زلنا زي حد عبي نجرينا حزب تግራይ قالسين مختن زي حد عبي نجرينا حزب تግራይ هلونا كم تزولكم نحنا خالي منم ندلي ነገር የለ ابزي ازلكم تጋደልتي ابزي الله زلهم نعرم 50 تጋደልتي خالي منم ነገር تدليو ነገር የለ መሰልና ይከበሪ ወሕስና ንርከቢ ህሉናና ይረጋገጽ ማንም ሰብ ክረግጽና ማንም ሰብ ከምድላይ ክጻወተልና ማንም ሰብ ምዕራብ ትግራይ ክነምልሲና ዝብል ዘለው ኤርትራ አውዚ ጦርነት ከልዑሊ አትደልዮም
ምዕራብ ትግራይ ክምለስ ዘይደልስ አብይ አሕመድ ጥራሕ ኣይኮነን ጌታቸውን ጻድቃንን ካልኦትን እውን እዮም ቃል ብቃል ይነግርና ጌታቸው ሓደ ዝረኣኽዎ እዚ ተብልዕሊ ህዝቢ ኤርትራ ዘርአዮ ንዕቀት ተብልዕሊ ሰራዊት ኤርትራ ዘርአዮ ንዕቀት ተስፋ ልደት መልስዎ እዩ ተዋጋእቲ ኢና ተጋሩ ሓያላት ኢና ጀጋኒ ኢና ክንብል እንተኮይንናማ ተፈለዩ ይኩን ንሳቶም ተዋጋእቲ እዮም ሰሙ ምንም ጥርጥር የብሉ ስለ ናይ ማነ ፀጋም ነብሎ ናይ ይምሰል ዘረባ እንዛረበሎ ይኮነ ተጋሩ ተዋጋእቲ እንተኮይኖም ኤርትራውያን እውን ተዋጋእቲ እዮም ብተግባር ከዓ መረጋጊጾም ሓቢሮም ከዓ እዮም ተቃሊሶም ኣብ ሓንቲ ክሹፍ እዮም ተቀቢሮም ነናይ ባዕሎም ኳሊቲ ኣለዎ ተዋጋእቲ እዮም ተዋጋእቲ ምዃኖም ሲሪዮም ነይሩ እዩ ባዕሉ ትክክል እዩ ተጋጊዮም ኣትዮም ሓቶም እዮም ጨፍጭፎም ሓቶም እዮም ወቂዖም ግን ሓንቲ ቀላል መልሲ ንጌታቸው ንሃቦስኪ ሓንቲ ቀላል ምናልባሽ እውን ክልተ ነታ ናይ ውግእ ዝበላ ጌታቸው ከምኡ ክብል ከሎ ከመይ ከም ዝንዕቕዎ ኢትዮጵያውያን እንዳኸሪአኩም ያለው አሁን ኤርትራ እነሱ ባይኖር እኮ እኛ አልቀናል ደግሞልኩም ማን የተከላከለልን ያለው አሁን ኤርትራ እነሱ ባይኖር እኮ እኛ አልቀናል ኤርትራ እንተ ዘይህሉ ነይሮም ሃሊቕና ነርና ተወዲእና ነርና ምን ይዝከላኸለልና ዘሎ ሲም ተሾመ ፍቲ ኩናት እዋን 130 ሚሊዮን ህዝብ ዝሓዘ እቲ ሕፍኒ ዘየኣክል ዝብልዎ ክንዲ ግንባር ወጠጠ ትኸውን ዓዲ ተኾርሚ ዝነብር بتاريخ سفيح حلنو سفيح لبام جنك عجقنا بعل سر هزبي قصري يكونن سريتيو بقعاتيو إلو نتو شمونتت شعت هجرات ملاف انتحيز مس حيلي دار حرية طريق انت الله من تخلق يللو ما اللي تخلق لنا يلوهم إرتلا እነሱ ባይኖር እኮ እኛ አልቀናል እዚህ ጥራህ አይኮነን የሚባለው እጇ ላይ ባይሆን ኖሮ ምንድነው ስሙ የኤርትራ ሰራዊት ታሪካዊ ውለታ ባይፈጽም ኖሮ ይሄ አዲስ አበባ የምንለው ከተማ በህዋት እጅ አይወድቅም ነበር። አዎ ልክ ነው። የኤርትራ ህዝብና መንግስት ውለታ ውሎልን ከዛ አደጋ ሊታደገን ችሏል። ስለዚህ ነው እዚ ይዋጋን በቃ ኢትዮጵያስ بينا عد براخدو ما يحصادو انت بصيحهم شتت يلم ساعات كاتيوم زلنا زلغيتاچو نزيو مسكيناي ኢትዮጵያ ባዕላ ትግራይ ትመጸክል አንተ ተባይል ሓደ ሰነድ ኣሎ ባይዝ ወይ ዘውፃናዮ ጸኒሑ ክቀርበልኩም እዩ ጸኒሕኩም ክትሪኡ ወይኩም ሙሉእ ሰነድ ይናውፂናዮ ብዙሕ ሳክሪፋይስ ከፊልና ይናውፂናዮ ክትሪኡ ወይኩም እንታይ ይብልኩም ዘለው 13 ነጥብ ወፅኦም ኣለው ኣብቲ ዲስከሽኖም ሰነድ ከም ዘለዎ ኢና ቢድና ኣትዩ ሰሪሕና ያለን ብዙኾነ ኤርትራውያን እንተዘይህሉ ሰራዊት ኤርትራ እንተዘይህሉ ወያነ ውዚና ክንሪኦ ነርና መን ይዝከላኸለልና ዘሎ እዩ ሸውዓተ ሸሞንተ ሃገር ሒዞም ዝኣተው ጅግንነት ወያነ ስረ ወያነ ስለዝፈልጥ እዩ ስረ ትግራዋይ ስለዝፈልጥ እዩ በትረ ወያነ እንታይ ምዃኑ ስለዝፈልጥ ወይ በትረ ወያነ ነቶም ዋጋ ዘኽፈሉና መላፍንቲ ሒዞም መፅኦም ዋጋ ዘኽፈሉና ዋጋ ከኽፍል ክኸድ ከሎ ዝተኸላኸለሎም ሽዑ ዝምርቕዎ ዝነበሩ አብይ አሕመድ ባዕሉ የኤርትራ ሰራዊት ባያግዘን ኑሮ ምን ሊፈጠር እንደሚችል መገመት አይቻልም ዝብል ዝነበረ ፓርላማ ኮይ ትማል ዝብልዎ ዝነበሩ ጌታቸው መሊስ ዛረብ ዘሎ ኣብኣ ኮይኖም መፍታ መድረኽ ንሳ ብርግፀኝነት ሰራዊትና ኢትዮጵያ ንጌታቸው ክንቲት ኢሎም ፌስታል ኢሎም ከም ዝነዓቅዎ ኣብዚኣ ኮይነ ምግማት ይታብን ቀሊል ካው ግን እቲ ሳልሳይ ነጥበይ ሰራዊት ማለት ቁጽረ ይኮነን ሰራዊት ማለት ሓፂን መፂን ይኮነን ጦርነት ዝውዳእ ኣብ ርእሲ መጀመርያ ኣብ ርእሲ ይኽብል ከለኹ እቲ ኮዝ እቲ ምኽንያት ናይቲ ጦርነት ናፍቲ ኩናት ዝእትወካ ዘሎ ምኽንያታዊ ይኾንካ እንተ ኣቲኻዮ ብርግፀኝነት ስዕር ኢኻ ሓየት ሰራዊት ትግራይ ብረተ ይሓዘ መድፈዐ እተወ ካብ ኢዶም እንዳመንጠለ ዳር ሕርየቶም ዘርአዮም ሪኢኹም 7 8 ሃገር ከኣቱ ከለዉ
ገልጋል ረኺብና ኢሎም ኣብ ዝኣመኑሉ እዋን እውን ዳር ሕሬቶም ዘርኣዮም እኮ ተቆሎ ተደሪሩ ዓየ ዓውሒ ጋባ ተደሪሩ እንተይተረፈ ማንም ሓጋዚ ሃገር ዘይብሉ ኣብ ውሽጢ ተኣም